السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر شروع کریندے پئے ہیں اسلام آباد دا، تے نال نال تہاکوں ݙسیندے وی ہیں کہ راجدھانی دے وچ اڄ کیڑھیاں خبراں ہن تے کیا میڈیا تے سوشل میڈیا دا موضوع بݨسی۔ نال نال رہوائے میرے، تہاکوں ݙسیندے ڄلدے ہیں نال نال کہ پاکستان دے وچ خبراں کیا ہن، میڈیا تے، سوشل میڈیا تے۔ ایویں تساں نال نال راہوݨے، تہاکوں ݙسیندے ڄلدے ہیں۔ ہک تاں جناب عمران خان صاحب دے خلاف جیڑھا توشہ خانہ کیس ہا، او شروع تھیوݨ دا ویلا آ ڳئے تے نال نال 190 ملین کیس دی سماعت جیڑھی ہے رات دیر تک، لڳ بھڳ 10:30، 11 وڄے تک جیڑھا ہے جج کیس سݨدا رہ ڳئے تے عمران خان صاحب دے جیڑھے وکیل ہن، انہاں نے حتمی دلائل ݙتن۔ تے جج صاحب نے سماعت مکمل تھیوݨ دے بعد فیصلہ محفوظ کر گھدے تے نال نال اعلان کر ݙتے جو او 20 دسمبر کوں، 20 دسمبر کوں نہیں بلکہ 22 دسمبر کوں سنوار کوں 20 بݨدی ہے، 22 بݨدی ہے، سنوار آلی ݙیہاڑ فیصلہ سݨاوݨ دا آکھ ݙتے۔ انہی تاں اڄ تھی ڳئی ہے۔ فیصلہ جیڑھا ہے سنوار آلی ݙیہاڑ سݨایا ویسی۔ ݙیکھو کیا فیصلہ آندے۔ ظاہر ہے ٻہوں سارے لوگ جیڑھا ہے اے توقع کریندے پئن کہ شاید ایں کیس دے وچ خان صاحب کوں تے بشریٰ بی بی کوں سزا تھی ونڄے۔ بہرحال فیصلہ عدالت نے ݙیوݨے، جیڑھا فیصلہ وی آسی او ݙسیسوں۔ ایں توں علاوہ جیڑھی خبر پاکستان دے حوالے نال امریکہ دی راجدھانی چوں آئی ہے کہ امریکہ نے پاکستان دے میزائل پروگرام تے کئی پابندیاں لا ݙتن۔ پاکستان دے دفتر خارجہ جیڑھا ہے امریکی پابندیاں کوں افسوسناک قرار ݙتے تے جانبدارانہ وی قرار ݙتے۔ ترجمان دفتر خارجہ آکھیے اسٹریٹجک صلاحیتاں، خود مختاری دے دفاع تے جنوبی ایشیا اچ امن اتے استحکام برقرار رکھݨ واسطے ہن۔ پابندیاں دا تازہ سلسلہ پاکستان دی امن اتے سلامتی دے خلاف ہے۔ ایہو سویں پالیسیاں خطے تے ایں توں اڳوں اسٹریٹجک استحکام کیتے وی خطرناک ہن۔ ترجمان امریکی محکمہ خارجہ میتھیو ملر وی ایں حوالے نال بیان ݙتے۔ انہاں نے آکھیا کہ پاکستان دے بیلسٹک میزائل کوں اڳوں تے ودھاوݨ واسطے جیڑھے ادارے تعاون کریندے پئن، کردار ادا کریندے پئن، انہاں دے اتے پابندیاں لائے ڳئن، کیونکہ او جیڑھا ہے پاکستان دے بیلسٹک میزائل کوں سپورٹ پئے کریندن۔ انہاں آکھیا کہ تباہی پھیلاوݨ والے ہتھیار یا انہاں دی ترسیل دے ذرائع تے کارروائی کیتی ویسی۔ اے تاں سی امریکہ دیاں نویاں پابندیاں آ ڳئن پاکستان دے میزائل پروگرام دے اتے، ایندے اتے پاکستان دا رد عمل وی۔ ݙوجھا، پاکستان دے جیڑھے لوگ یورپ ونڄݨ چاہندے ہن، یونان دے وچ کشتی دے حادثے دا حادثہ تھیا 13 دسمبر دی رات کوں۔ پہلے اطلاع آئی ہے کہ پنج پاکستانی جیڑھا ہے اوندے وچ جاں بحق تھی ڳئن تے 30 توں ودھ لاپتہ ہن۔ ہݨ خبر اے آندی پئی ہے کہ 35 توں ودھ پاکستانی جیڑھے ہن، انہیں دی ہلاکت دا خدشہ ہے۔ یونانی کوسٹ گارڈ جیڑھا ہے، 72 گھنٹے دے بعد ریسکیو آپریشن جیڑھا ہے، بند کر ݙتے۔ انہیں دی طرفوں اے آکھیا ڳئے جو خراب موسم تے سخت سردی دے باعث کہیں کوں بچاوݨ ممکن کوئے نی۔ 3 ݙینہہ دے ریسکیو آپریشن دے وچ پنج پاکستانیاں سمیت ست لوگیں دے لاشاں کڈھیاں ڳیاں ہن۔ ترجمان دفتر خارجہ جیڑھا ہے، تصدیق کیتی ہے کہ 30 توں ودھ پاکستانی ایں واقعے دے وچ لاپتہ ہن۔ ݙیکھو ہݨ آہستہ آہستہ پتہ لڳسی۔ خبراں آندیاں وی پئن مختلف، خاص طور تے پاکستان دے وچ جیڑھے ݙو وݙے ضلعے ہن، ݙو علاقے، کامونکی دے وچ وی کجھ لوگ ہن تے نال جیڑھا ہے منڈی بہاؤالدین توں وی لوگ جیڑھا ہے ڳئے ہوئے ہن۔ اتھوں وی اطلاع آئی ہے کہ منڈی بہاؤالدین دے لوگ وی متاثر تھئن ایں واقعے دے نتیجے دے وچ۔ ہݨ ݙیکھاں، جیڑھے لوگ وچارے خواب گھن کے ویندن کہ ٻاہر ویسن اور ونڄ کے اتھاں کمائی کر کے اپݨے خاندانیں کوں سپورٹ کریسن، انہیں دا نقصان تھئے۔ افسوسناک ڳالھ اے وی ہے کہ ایں حادثے دا شکار تھیوݨ والے اچ 15، 16، 16 سال دے ٻال وی ہن۔ اے ہک افسوسناک تے پتہ نہیں کینجھا ٹرینڈ ہے کہ تساں سیکیورٹی کوں مد نظر نہیں رکھیندے، چھوٹی موٹی کمائی دی خاطر تساں اپݨی زندگی کوں خطرے دے وچ پیندے ہو۔ بہرحال جو بھی ہے، بڑا افسوسناک ہک واقعہ ہے پاکستان واسطے۔ تے کشتی حادثے تے اموات دے اتے ایف آئی اے گوجرانوالہ جیڑھا ہے چار مقدمے درج کیتن۔ منڈی بہاؤالدین توں ݙو انسانی سمگلر کوں گرفتار کیتا ڳئے۔ پسرور دے رہائشی چار جوان وی حادثے اچ جاں بحق تھئن۔ ملزمیں نے اٹلی بھجواوݨ واسطے 24 لکھ روپے فی کس جیڑھا ہے گھدا ہا۔ ہݨ او 24 لکھ وی لوگاں نے ݙتن تے ظاہر ہے 24 لکھ وی گار تھئے تے زندگیاں وی ڳیاں۔ اگر او 24 لکھ نال لوگ پاکستان اچ رہ کے ہی کوئی کاروبار کر گھندے تاں میرا خیال ہے بہتر روزگار انہیں کوں میسر تھی ونڄے ہا تے اے نقصان وی نہ تھیوے ہا۔ کئی خاندان ایں بھیانک حادثے دے وچ متاثر تھئن۔ اللہ رحم کرے۔ باقی جیڑھا ہے سپریم کورٹ دیاں خبراں ہوسن۔ کل چیف جسٹس پاکستان جیڑھا ہے اپݨے دورے دے اتے ہن، انہاں نے گھوٹکی دا دورہ کیتے، سندھ دے ضلع گھوٹکی دے وچ۔ شیر افضل مروت دا رات ہک بیان چلدا پیا، مذاکرات دیاں ڳالھیں چلدیاں پئن۔ سپیکر ایاز صادق دا بیان وی کل آیا کہ او مذاکرات واسطے کردار ادا کراوݨ کوں تیار ہن۔ سپیکر چیمبر وی تے سپیکر ہاؤس وی کھلا ہے۔ او چاہندن کہ جیڑھی مسائل ہن او مذاکرات نال حل تھیون۔ شیر افضل مروت رات ڳالھ کیتی ہے کہ عمران خان صاحب کوں 24 نومبر دے احتجاج دے دوران رہا کرݨ دی پیشکش کیتی ڳئی ہے۔ 25 نومبر تک مذاکرات تے سب آن بورڈ ہن۔ پی ٹی I دے بانی چیئرمین عمران خان صاحب جیل اچوں ویڈیو بیان ݙیوݨ واسطے وی تیار تھی چکے ہن۔ سوشل میڈیا ونگ تحریک انصاف the image خراب کیتے، پارٹی کوں نقصان پہنچائے۔ انہاں نے آکھیا کہ سوشل میڈیا ونگ تے جیڑھے ٻئے لوگ بھگوڑے ہن، انہاں نے کجھ اشارہ کیتے پاک فوج دے توں ریٹائر تھیوݨ والے یا پاک فوج توں کڈھے ونڄݨ والے کجھ لوگیں کوں کہ او سوشل میڈیا تے ٻہہ کے پاکستان تحریک انصاف کوں نقصان پئے پہنچیندن۔ انہیں کوں جب تک انج نہ کیتا ویسی، پی ٹی I دا نقصان تھیندا رہسی۔ ایہی مذاکرات دی کہانی، مذاکرات دا سلسلہ، ڳالھ مہاڑ دا، او وی جاری رہسی۔ تے سینیٹ دا اجلاس وی ہے۔ اڄ کیا تھیندے سینیٹ اچ تے باقی اقتدار دے ایوانیں دے وچ، انہاں خبراں وی تہاکوں ݙیسوں۔ اڄ دی راجدھانی دی کہانی بس ایہو کجھ۔ اڳلے ولاگ تک اجازت ݙیو۔ شیئر لازمی کرݨی ہے۔ تساں میری ویڈیو فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو۔ یوٹیوب تے تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں اوندے وچ کمنٹ the option ہے، کمنٹ کر چھوڑو، میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے نال اگر ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے وی ری پوسٹ the option موجود ہے، ری پوسٹ کرو، کمنٹ کرو۔ ول ملدے ہیں، رب سوہݨے دے حوالے۔